جی، ماجد صمد، اسسٹنٹ کمشنر تمپ چو ہستے آوار جنگ بیتا، اے درگتا مزید تفصیل بدے۔ جی بالکل، اسسٹنٹ کمشنر تمپ محمد حنیف نورزئی آ مرچی صبح ناشناسیں پرپٹ سواراں آوار جتا۔ گوشگ ہمے بوگا ایں کہ آ وتی اسٹیشن تمپ ءَ چہ کوئٹہ روگا بوتا کہ تمپ ءِ علاقہ سرکن ءَ ہمدا کساس شش مردم بوتگاں کہ سلاہ بندیں مردم بوتگاں، اے پرپٹ ءَ سوار بوتگاں، اتکگاں، ایشی ءِ گاڑی داشتہ، سرکاری ویگو گاڑی ءَ سوار بوتا، اے سی تمپ، ایشی ءِ گاڑی داشتہ و ایشی ءَ را دگہ چوشیں خاصیں سیکورٹی گون نہ بوتا، یک سیکورٹی گون بوتا، لیویز ءِ و دگہ آئی ءِ لوگی گون بوتا، اے روگا بوتگاں کوئٹہ ءَ۔ پدا اے گاڑی داشتہ، گاڑی دارگا چہ پد گڑا ایشی جندے ایر کتا، تفنگے زورا و پدا ایشی لوگی ایر کتگی، گاٹی ہمے سبب داشتہ، اے سی ءَ را سیڈی ءَ برے برتگی۔ پدا ایشی زالبولی ہم جست و پد کتا، پدا ایشی لوگی پدا یل داتا، گاٹا را گوشتے کہ ایشی ءَ پہ سلامتی سر بکن۔ و اسسٹنٹ کمشنر تمپ محمد حنیف نورزئی، آئی ءِ جند ءِ سرکاری ویگو گاڑی ءَ چہ سلاہ بندیں مردماں گوں وتا برتگ گوں۔ و اے ردا تمپ ءَ اود ءِ انتظامیہ چست و ایر بندات کتا۔ اے حوالہ ءَ ڈپٹی کمشنر کیچ بشیر احمد بڑیچ ءَ مرچی تربت ءَ ادا پریس کانفرنس کت، پریس کانفرنس کنگ ءَ کت و اے عمل ءَ، اے ویل ایر جت۔ آئی ءَ گوشت کہ اسسٹنٹ کمشنر محمد حنیف نورزئی تمپ ءِ توکا ہچ وڑیں آپریشن و چیزانی توکا ہوار نہ بوتا، اود ءِ لس مھلوک ءِ مھلوکانی جیڑھانی گیش گیوار کنگ ءِ درگت ءَ علاقہ ءَ موجود بوتا۔ آئی ءِ زالبول ءَ را، لوگی ءَ را ایر کنگ و آئی ءِ جند ءَ را برگ، اے بلوچی روایات نیاں، باید ایش کہ آ یل کنگ بہ بے۔ جی۔ گڑا آئی ءِ لوگ بانک ءِ حوالے ءَ چہ چے گوشگے کہ آئی ءَ مطلب چے دیستا، چے وجہ ءَ ایشاں چست کتا برتا؟ جی، آئی ءِ لوگ بانک و سیکورٹی گارڈ تنی وتی میڈیا دیما نیتکگاں، وتی چوشیں موقفے نہ داتا، البتہ آیاں وتی بیانی انتظامیہ کرا ریکارڈ کنائینتا۔ و اے گپ تنی وتی اوشک آفیشل آں، اے ردا تحقیقات کنگ بوگا ایں۔ و اے ما ہم ترا اے ہم بگوشاں کہ اے تمپ، اے ضلع کیچ ءِ یک تحصیل اے، اے پاک ایران سیمسری یک علاقہ اے۔ و اے تمپ ءَ ادے عوامی نمائندہ دا چی کہ گچین بوتا، میر اصغر رند ایں کہ آ پارلیمانی سیکرٹری توانائی ایں کہ تمپ حلقہ ءِ نمائندہ ایں۔ و اے علاقہ چونکہ یکشلا یک نگیگی جاورالانی آماچ ایں، تو پدا اے کہ تمپ ءِ توکا موجود بوتا، ایشی ءَ را 1.5 سال ایں کہ اودا سروس دیگا بوتا۔ کہ ایشانا اے سی ءَ را برگ بوتا و آئی ءِ لوگ بانک آ یل کنگ بوتا، با حفاظت لیویز کارندہ پدا آئی ءَ را وتی ہما لوگ ءَ سر کتا، ہمد سرکاری۔ جی۔ باز باز منتواراں۔